السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا ئے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعانی توکا یاد بکنے۔ سوب شمے وش بات۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب کنے، شمے منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ سوب سرا چہ ویڈیو ءَ آغاز کتا، 5:40 ایں۔ روچ درائیگا انگا ٹیم استے۔ روچ دیرا درکے گرمگی روچاں۔ سوب ءِ ندارگ سک وش اَنت، مرگانی چری چری، سوب ءِ گوات، موسم، خوش بخت ہمائیں کہ سوب ءَ مالا پاد کئے اے ندارگاں گندی۔ کوشش بکنے کہ سوب ءَ مالا پاد بیائے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ لازم سبسکرائب کنے، ویڈیو ءَ لائک کنے۔ شما کائے منی ویڈیو چارے، بلے ویڈیو ءَ لائک نہ کنے۔ ام زبیر، تو چہ مسقط ءَ منی ویڈیو چارگے، تئی لک لک منتوار۔ درستیں چاروکانی لک لک منتوار، چرچی کہ منی ویڈیو چارگے۔ مئے میتگ ماشاءاللہ سک مزنیں۔ سجیں بلوچ وت ماں وتا نشتگیں۔ درآمد مئے میتگ توکا نے، مئے حسابی دو سئے فیملی استاں۔ ابھی میتگ توکا آیاں، ما کرا کنڈ کنڈا نشتگاں۔ میتگ توکا بیچا نیاں۔ دگہ سجیں مئے وت ماں وتیں۔ دیہات میتگ وش اَنت، سک وت ماں وتاں، سکی سوری ہر چیزا ہوراں۔ آتوارے روچ ایں، گیساں بند کن شوم۔ ما 8 بجا گیساں چالو کن۔ شانی نظر کلی گورنمنٹ ملازم مردم، دگہ مزور مردم نے، بزگ درو پاد کائیں رواں وتی مزدوری یک۔ چھٹی روچ ءَ گیسا بند کن، صبح 8 بجا پچ کنتے۔ منی نشتگاں کدی گیس بئے۔ چائے اڈ کنی۔ گیس نہ کہ کہتے مروں وتی گدا شودوں، گیس انتظار نندی پورا روچ رو۔ 8 بجنے پرے کدی بھی گرماگی روچ ءَ۔ بور الگی منی یلہ روں گد شودم۔ اے پاتکا پسا دوشی کی بلے گیس نی۔ پسا دوشی ایر کنہ کہ گیس بے۔ جامہ ماشاءاللہ چی شوقیں گڈے زرتا۔ ما وتی گد ششتنی رواں تاپا دیاں چاراں گیسے اتکا انہ، بلے مشکلی انگا 8 بج نہیں۔ امل، امل تیار پہ روگی کرکٹ لیبا۔ کرکٹ لیبا نہ روگا بال۔ ہاں۔ رننگ ءَ روگا۔ چی رننگ ءَ؟ پولیس سے۔ ابے پولیس واسطہ اپلائی کتگی۔ واللہ۔ چوشیں کانڈیلے ایشاں وتی بٹوا لوٹتا برزا چہ دور داتگی۔ امل ءَ بقایا راہیلا را داتا کہ برو بٹوا یا بیار۔ ہمودا چہ دور داتگی نی چارگی نی کہ بچاری تئیگے۔ اے اوں پدا ماشاءاللہ کار والا ہے۔ ایشاں اوں پدا ہمدا چہ را دات ایشانی نیا۔ ما اتکاں اریبہ دیانی دیوانا۔ اریبہ مرچی دوچگی گل مرچک۔ زرین پشکیں عیدے۔ زرین مرچی شتا ہفتہ بازارا مشینے گتا اتکگی یا مشینا دوچگی۔ ماشاءاللہ چو شارے جنک گد دوچگا گندے زرین۔ منی پشکا دوچ۔ ہلو۔ تو کئی گا دوچگے؟ دیما چست کن سرا۔ کئی پشکا چست دوچگے؟ تی وتی پشکے؟ ہاں، اسحاق بابو اتکا۔ دیر ویڈیو انچے گارے۔ بو قربانی مال ہستے شما نیایتے۔ بگوش تو گڑا بگوش۔ ما ہمشی گوشے ہو۔ اسحاق کرا قربانی مال ہستے، اسحاق گوش کہ ہرچی قربانی مال۔ میش پاچن ہو۔ قربانی مال لوٹی بیائے میش، گرانڈ، پاچن، پس۔ درین شی بیا منا ویڈیو کا۔ الائن مشین۔ مشین الائن۔ ماشاءاللہ، عریبہ ءِ دوچ سک صاف۔ نوکی بنگیج کتگی۔ کانچ جتنتی نی شوق لگگی۔ پکوڑا گتا ورگی۔ گد دوچگا شدا گتا۔ زرین ءِ عید روچ پشکشیں تیار ایں ماشاءاللہ، نی عریبہ سرپاک کنتی، آئی ءَ دوچی گڑا۔ یکے ایشنی زرین یکے ماشاءاللہ گودی مچے۔ عصر بانگ بیت، من نی در اتکا روگا وتی لوگ نیما۔ چکا مدرسہ ءَ چہ چھٹی کتا اتکگا۔ تو کجا جان ششتا؟ نالا الگی نی یکو جانا شودگا۔ یک پتے بمدے۔ دوئینا جان ششتا، اے مدرسہ ءَ بیتا اتکگن، آپ تچگے نا چک گنوکاں۔ بس میں شمارا ویڈیو کونی من رواں۔ ربیائی۔ اے فتح محمد ماسی۔ شاداد، شاہ زیب۔ من نی روگا زرین بس تو باز چپرتی کنگے۔ گود ششت تاپا داتا۔ رواں چاراں بلکہ گیس اتکا، 8 بجے نزدیک مشکلے بلے۔ شما یک کوشتی ویڈیو کسان مزنی ویڈیو کنانی شما بور بیت چارگا۔ ایک مزنی ویڈیو نی چارگ وش نہیں۔ ہمیں 6 منٹ، 7 منٹ ہمچو ویڈیو صحیح ہے۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔ اے بزگ چک گار۔